فكان من المفترض من الدولة انه تحافظ على الملاجئ، لانه اسرائيل قامت بغارات كثيفة جدا لعنا، فكان من الدولة انه الملاجئ اجرتها لمصالح، وبالتالي وقت اللي صار في قصف وصار في هجوم وصار في الحرب يعني المستمرة من 18 شهر، فالناس حاولت تنزل على الملاجئ فما كانت تلاقي محلات. ما في هلا صرنا سنة وثمان اشهر نحن قاعدين لا شغلة ولا عاملة. طيب المواد الغذائية مين عم بيأمن لكم إياها؟ والله عم يأمنوا لها جيراننا المسيحيين. لا جيرانك المسيحيين. عم يجيبوا لنا اللي. بيجيبوا لنا شو بمصريين؟ إيه بمصريين. لا مش هيك بيقولوا. بدنا إياه بيعدوا لي إياه. مش هيك. نحن عم نروح نجيب لحالنا بمصرياتنا يا أخي. ما حدا عم يقدمها. قطعتوا شيء من الطحين؟ قطعنا لا الحمد لله. مين عم بيأمنها؟ نعم؟ مين عم بيأمنها؟ الشعب اللبناني الحنون. الأحزاب ما عم تأمنوش؟ بلا. كل الأحزاب على الراس. ما صار في نقص بالطحين وقت الحوادث؟ قلت لك إيه. بلا. بس هون نحن بالجبل بدنا نتحدث. للحقيقة ما يبقى في ناس تشتغل ناس تشتغل. يبقوا الفرارين يخبزوا ويجيبوا كل يوم خبز. بس هلا بهالدي بهالأيام. إيه ما بقى في عدات روح. ما بقى في ناس، ما بقى حدا في يخبز على الفرارين من قلة البيزوت. ومن وصلت شو ال 100 ليرة؟ 100 ليرة دفعنا حقها. كان 30 ليرة. كان تبع ال 100 كيلو كان حقه 30 ليرة. صار حقه 100 ليرة. طيب كيف بتفسر لي الغلا الموجود هون وهالمافيا بالتموين عم بتصير وكل هالمسائل؟ الحقيقة حاجتين بوقفة. ما في كهرباء ولا في مي وما في شيء أبداً أبداً. هلا إذا أولادي سايبين من جوا مين بده يطعميهم؟ صاركم زمان قاعدين هون؟ صار لنا 7 سنين. بيت؟ كم اوضه في هون بال اوضه ومنتفعات؟ والله الخبز انا يوميا شوف اوقات مننام بلا عشا كنا ما في خبز يوميا عندي بخمس ليرات استهلاك خبز يومي للاطفال ست ليرات ست بليره الخبز يعني شو بده يعمل لعائله مؤلفه من 11 نفس بكون ماشي بتيجي القذيفه على الغفله ونحن يا مثلا اذا رايحين نجيب غذاء خبز اكل لبيتنا او شيء كيف بدنا نعمل على اولادنا؟ عم تروح على المدرسه؟ ايه لا ما عم تروح المدرسة؟ ليه؟ نازل فيها قذيفتين وبصفي نازل قذيفة وكانت الجماهير مصممة على عدم رفع الراية البيضاء، ليش؟ لأنه مرة ناس اجوا بدهم يسلموا من مخيم تل الزعتر، فلما سلموا ذبحوهم الانعزاليين، فرفضت كل الجماهير انها تسلم. ما حابين ترجعوا على هذيك المنطقة؟ لا شو اخذنا نروح نموت هنيك؟ ليش تتموتوا؟ ليش تتموتوا؟ ما بدي يسلحونا اجباري. المسلحين ما بتخلي حدا يسلم. اللي بده يسلم بيعوصوه. ما بدي اشرح لهيك. ما ضيقتي وقت الحوادث؟ كثير والله جبالي اولادي وعيات العذراء يا دنيا. فاشلوهم الله يخليكم. الله لا يهربكم من اهلكم ولا من اولادكم. الله كل واحد يرجعوا على اهله وعلى اولاده يا رب. هذا الشريف الصلاة حطيتها على ايدك شو هي؟ شو معناتها؟ هاي خيري. شو خيري؟ يعني يا شقفة من طوب المسيح يا من عود صليب من حي الله القديس. طيب ليه بتحطها انت؟ يبقى لو احدنا راح ما يرجع على الهوية ما فايت. طيب ما جاي بالك ترجع فلسطين؟ لا. وانت؟ ليش؟ قضيتنا غلط راح. ما فلسطين خلص. شطب عليه. وين خلقتوا انتم؟ في الجنوب واقع متخلف ماديا بحيث انه الفقر يسيطر على عامه اهالي الجنوب. Vous pouvez rentrer dans la région ouest et la quitter sans avoir besoin d'aucune autorisation. Alors que les formalités qui sont faites pour quitter la région est sont extrêmement sévères. تقسيم افضل لنا نحن بس للفئه الثانيه فكر بتضيقوا هن. Malheureusement, il y a ce qu'on appelle la vendetta, exactement comme la vendetta corse, comme en Sardaigne. Les gens, des musulmans qui ont perdu leur fils à Tal Zaata, se vengent sur n'importe quel maronite qu'ils rencontrent ici. Où en sommes-nous aujourd'hui, après 18 mois de massacres, de guerres et de désastres? Pour moi, nous sommes encore en avril 75. Rien n'a changé. بس أكبر برجع على على منظمة. على منظمة؟ شو بدك تعمل بالمنظمة؟ بتصير قاتل وبحضر بتصير معارك. بحضر معارك. بركي ما عاد في معارك.
نقعد بالبيت. عم نطلب بس يكون في تسوية بين اللبنانيين، بين الفقير وبين الغني، حتى الفقير حتى الغني يكون عم يشعر بهالفقير اللي عايش عيشة ما هي عيشة. الجنوب اللبناني بحد ذاته هو فقير، والفقراء هي دائما منبع الثوار. فكنا من خلال إخواننا اللبنانيين المتواجدين في القرى الأمامية الحدودية نجد كل مساعدة وكل عطاء ثوري ونضالي في مساعدتنا للوصول إلى أرضنا المحتلة. Pour moi, il n'y a pas de différence entre chrétiens et musulmans. Ils se sont comportés exactement de la même façon. Ils ont tué, ils ont pillé, ils ont volé. C'est là, quand j'étais jeune, quand il y a eu la guerre civile en Espagne, là, il y avait la droite et la gauche. C'était des chrétiens entre eux qui se battaient. Ils ont même brûlé des églises. Mais ils ont sauvegardé les musées, ils n'ont pas pillé les banques, ils n'ont pas volé systématiquement, comme on a volé à l'Est, comme on vole à l'Ouest. C'est certainement, j'ai honte de ce que les Libanais ont fait. والله بهالحرب بعتقد كأني خلقت من جديد، هي على الصعيد الفكر والحس. يعني الشيء اللي بدي اقوله فيها انه الناس بالمناطق المسيطرة عليها القوى الفاشية، يعني مناطق الانعازلين، الناس وصلوا لمرحلة انه ما يكونوش صادقين لا مع حالهم ولا مع الناس. دي فوا جو سوي ابسوردي كومون دي كومباتان رياجيس comme de très vieux acteurs. Il faut dire que en tout homme, il y a un acteur caché. De plus en plus, je sens que dans n'importe quelle occasion, il faut que l'homme continue à faire ce qu'il sait faire. Ce que je sais faire, moi, le théâtre. يلي حصل بلبنان هي ضحية، يعني بذكر انه لبنان كان ضحية بهالشغلة. انا مني رجل سياسي وما بعرف شو لعيب سياسي يعني، بس بفتكر انه انسان لبناني كان ضحية بهاللعبة كلها. بس يتصفي القلوب ويصفي النيات، يعني حقيقي انه الام لما بتكون محروقة كل يوم عن يوم بتزيد حرقتها لو صبرت حالها، وبتطلب من الله دائما الصبر، لكن الحرقة بتضل غالبة وبتضل تقول الله ما يحرق ام المانع الله حرقنا.
عمر الأسامة بينتسى ما بينتسى، ويلي على شعب ظلم صامت وصابر على الألم، ويلي على شعب ظلم صامت وصابر على الألم. ليش البكا ليش الحزن، شو ممكن يجيب الشجن؟ لا جاب غالي ولا رد وطن، لا جاب غالي ولا رد وطن، ولا نظفت لا للعفن عن أرضنا. يا يا من مسى عمر الأسى ما بينتسى ما بينتسى، بين اللي همه ما طفح وين اللي غرقه بالفرح، بين اللي همه ما طفح وين اللي بالفرح. عمر الأسى ما بينتسى ما بينتسى، يا من مسى يا من مسى عمر الأسى ما بينتسى ما بينتسى. Son pain quotidien, je nous paierai de larges tranches. Ouais, mais vous lui avez fait une promesse solennelle, la moitié de votre vivant, c'est clair. J'ai rien promis du tout. C'est ma peur qui a promis. Moi, je suis au courant de rien. Oui, mais vous le verrez arriver, lui et les deux autres. Hein. De toute façon, l'affaire devient trop difficile. Je ne m'en mêle plus. Une idée. Si je faisais pour chacun d'eux un testament en bande du forme que je lui remettrais en lui faisant jurer de n'en parler à personne. Crois-tu qu'il garderait le secret, chacun de son côté? C'est possible, si vous savez vous y prendre, et vous y gagnerez évidemment quelques répits. Je saurai m'y prendre dès qu'ils sentiront le papier en sûreté dans leur tiroir. Leur fièvre se calmera un peu. Ils n'exigeront plus que je meure séance tenante. Alors, petit à petit, on verra le brave et Volpo reprendre des couleurs et du souffle. Faire quelques petits pas dans la chambre, risquer le nez d'or. J'en suis d'avance. Oui, mais n'oubliez pas que nous sommes tous mortels. S'il vous arrive quelque chose, ils seront bel et bien vos héritiers. Oui, mais tous à la fois. Moi,
Toi, légataire universel, voilà qui sera drôle. Tu les imagines? Sortons leurs papiers ensemble et crions chacun plus fort que les autres. C'est moi! C'est moi! Je vous dis que c'est moi! Spectacle vivant. Dont vous profiterez mal? Le couvercle d'un cercueil n'a pas de trou. Ah oui, c'est vrai. Ah oui, si je ne vois pas ça, j'aurais perdu le plus beau. N'aurais pas terminé mon chef-d'œuvre. Il faut que ce vin m'inspire. Écoute, Pascal, que dirais-tu de ceci? Si, après avoir distribué mes trois testaments, j'en fais un autre en ta faveur, annulant les trois premiers. Ah, en ma faveur? Non, tu chauffes pas, hein? De la même encre que les autres. Mais attends la suite. Quand tout est prêt, tu envoies les domestiques crier partout que je viens de mourir. Les trois héritiers, accourent. Moi, je suis là, derrière le rideau. Tu les laisses brandir leurs papiers, se menacer, en venir aux injures, sortir guerre, peut-être même au coup. Puis, tu tires le tien doucement. Et tu en donnes lecture. Et nous assistons à la plus magnifique éjaculation de bave qu'on puisse rêver. Ils vont me mettre en morceaux. Non, mais si je te sens en danger, je bondis de mon trou et je les jette à la rue. Oh, sublime, sublime! La plus grande volupté que puisse s'offrir un homme. Pas mal, en effet, nous y penserons un jour ou l'autre. Je ferai une marque sur l'almanach. Un jour ou l'autre? Ah non, mais maintenant, là, tout de suite. Quoi? C'est de la folie. Vous venez de sortir de la pire aventure. Tenez-vous tranquille. En tout cas, je ne m'en mêle plus. Tu m'ennuies, Mosca. Et puis, à quoi bon chercher tant de complications? Voici le fameux testament